ایمان کے عظیم عبادت ہے سارے سراوات. اپنے اپنے گناہوں کی مغفرت واسطے سلاوات کی تکلیف ہو گئی. ماشاء اللہ عظیم اجتماع ہے, واجب سمجھ کے سلاوات کی تکلیف ہو گئی. صلوات پر محمد و آل محمد. اگر محسوس نہ فرماؤ تو ایک صلوات اپنی شان دے مطابق پڑھ. میرا لب کے جناب سیدہ مومن مخصوص نو جلدی رہا فرما. جتنا ذہن حسین بلند ہے اتنی بلند صلوات. لا اللہ دی کلی رحمت
مجسمِ شرافت رسول کسے نو کچھ نہ آکھن والا پیغمبر جے بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھا اس تے واجب ہے کہ جو رسول آکھے بغیر تحقیق دے تسلیم کر لے. سمجھ آ رہی ہے؟ جے بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا اس تے واجب ہے کہ جو رسول آکھے وہ بابا تسلیم کر لے، چاہے وہ بندہ شیعہ ہے، چاہے اہل سنت ہے، چاہے دیوبندی ہے، چاہے بریلوی ہے، چاہے اہل حدیث ہے. تو آپ کو سمجھ آتی پی گزارش؟ یعنی کہ چاہے بندہ شیعہ ہے، چاہے سنی ہے، دیوبندی ہے، بریلوی ہے، اہل حدیث ہے. کیونکہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے، علی ولی اللہ پڑھ کے وہ بندہ بنے مسلمان یا مومن مسلمان بن کے وہ اسلام دے کوٹ چ داخل تھی گئے. دروازہ لاک ہے، چابی مصطفیٰ کول ہے پچھلے جگہ، اب وہ پابند ہے مصطفیٰ دا. جو رسول آکھے تسلیم کرے، ہن لاہور والے سر ہلے سو تنیاز بیگ والے میرا ہاں دکھ زبان ہی، تو واجب ہے فضیلت آل محمد سر نہیں ہلاونا، زبان ہلاونی ہے. اب وہ تیرے اسلام وچ داخل ہو گئی ہے، کوٹ وچ داخل ہو گئی ہے، دروازہ لاک ہے، چابی ہے مصطفیٰ کو. اب رسول بند کمرے چ آکھے تامنے سب لکھ بندے چ آکھے تامنے. جو رسول آکھے وہ تسلیم کرے، جو مصطفیٰ آکھے وہ تسلیم کرے. مصطفیٰ بند کمرے چ آکھے تامنو، سوا لکھ بندے چ آکھے سر نہیں ہلاونا نہ بولنے، سوا لکھ بندے چ آکھے حیاتی ہوئی تاں تسلیم کرے. جو رسول یا تو بندے کلمہ نہ پڑھوئے، کلمہ نہیں پڑھا تو وجہ دے مرضی آ کے چلا جا، کلمہ پڑھ کے تو محتاج ہو گئے مصطفیٰ دا. اب جو تے کو رسول آکھے وہ تسلیم کرنا پوسی، جس لحاظ نال بھی کرنا پوسی تسلیم کرنا پوسی. یا تو میں آدھا مسلمان کلمہ چھوڑ، یا جی میں رسول آکھے مجھے نبی دی گل من. نبیاں دے شہنشاہ پہ فرمائیں دے جے کو میں جھولی چھ پاتی بیٹھے، اس دا نام ہے حسین، رشتے دے لحاظ نال میں نانا اے نواس ہے، پچھلے جگہ ہے، عہدے دے لحاظ نال میں نبی ہاں تے اے امام ہیں. یاد رکھے میں مصطفیٰ حق اور سچ پہ آدا، میں اسے تے خوش ہاں جس تے حسین خوش. سمجھ آندی پہ گل دی یا نہیں پہ؟ میں اسے تے راضی ہاں جس تے میرا حسین راضی، میں اسے تے مطمئن نہ ہوں جس تے، وہ سمجھ آندی پہ نے، جس تے میں اس تے راضی ہاں جس تے میرا حسین راضی، میں اسے تے مطمئن نہ ہوں جس تے میرا حسین خوش. یاد رکھے حسین راضی تو میں راضی، میں راضی تو خدا راضی. پر فرمائیں اس دا مقام سمجھو، ایک ہفتہ اگر اے مجمع ایک ہفتہ بچے تو ان کے بزرگ تک، ایک ہفتہ میں ناصر نوت کے واہ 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 کرے، خدا دی قسم چاہ کے بیان والی واہ واہ تھوڑی ہے، ناصر نوت تک تو جملہ وزنی ہے. نبی پہ فرمائیں میں نبی ہوں، میں معصوم ہوں. ہن ذرا تسی سارے جگہ فرما رہے کہ میں نبی ہوں، میں معصوم ہوں، میں پیغمبر ہوں، میں صاحب کتاب ہوں، میں صاحب قلم ہوں، میں العظم ہوں، میں رسول ہوں، میں صاحب کتاب ہوں، میں صاحب شریعت ہوں، میں حجت خدا ہوں، میں نبیاں دا سلطان ہوں، میں نبیاں دا نبی ہوں. پچھلے توجہ، میں نبیاں دا گواہ ہوں. اگر میں سامنے آواں ہر نبی تے واجب مصطفیٰ دی اٹھی کے تعظیم کرنا، اور مسلمانوں بولائے نہیں جے کو میں پیار پیا کرے نا، ایندا ایڈا احترام ہے میں مصطفیٰ دے ذہن اور نگاہ وچ. اگر عید دا نہیں ہووے جنت دے کپڑے چ پاوے، میرے موٹھاں تے چڑھ پاوے، ولیل دیاں زلفاں تے ہاتھ رکھ کے میں مصطفیٰ کو آ کے کھبے مڑ، میں تاں مڑ سا جو آ کے سجے مڑ.
समझ आने की गलती है। नारा मार हर आजादार ते जन्नत वाजिब हो जाए। नारा हैदरी फरमाए देन। अगर मैं नबिया दे शहनशाह नूं आके खब्बे मोड़ मुहम्मद तामुर जो आके आयाती हो भी सजे मोड़ मैं रसूल भाई जान तामुर सा एक बाईपास इशारा करना चाहूं जो ये मजमा ना समझे तो वत मैं खुशामद नहीं कर रहा पूरे पाकिस्तान जो मजमे ही कोनी जड़ा इस जुमले दी भाईजान कदर करे। तीसरी गली मुड़े ईद दनिया हुसैन मोंडा थे बल्लैल दिया जुल्फा मासूम दे छोटे छोटे हत्था चिन हूँ जड़ा सिर हलैसी वत बारवा पुछसी मैं कुछ ना आखसा भाईजान पहली गली मुड़ा दूसरी तीसरी गली च मुड़दा पिया एक बंदा अगू सामने आंदा पिया मुस्तफा दे हयाती वो भी कदम थोड़े इतने त्रिखे हैं यानी कि तेज हैं ये बंदा देख के आदे समझ नहीं लगती नबियों का सुल्तान तो एडा जल्दी जल्दी त्रिखे त्रिखे टुरदा वेंदा है और बच्चे की आख ही मन के छोटा बच्चा वा दे खबे मुड़ मुड़ पौंदा है नबियों का शहनशाह पिया फरमाते हट मेरे रस्ते दे सामने न खड़ो गल इमामत और नबूवत दी नहीं मैं मर्जी हुसैन का पाबंदा जिमें मेरा हुसैन खुश हो सुने समझ आ नहीं पी गल नबूवत इमामत दी नहीं मैं मर्जी शबीर का पाबंद जिमें मेरा हुसैन खुश है मैं उन खुश मैं रजाए शबीर का पाबंद मेरा मकसद है कि मेरा नवासा खुश रहो मेरी ख्वाहिश है कि मेरा हुसैन बोलो खुश रहो। एक आम बंदे को क्या पता हुसैन क्या है एक आम हयाती हो भी बंदे नूं क्या पता कि हुसैन क्या है एक आम बंदे दी क्या पावर के शान है हुसैन बयान एक जाकिर दी क्या जुरत के शान है हुसैन बयान एक आम मौलवी दी क्या मजाल के शान है हुसैन बयान एक मुजतहिद दी क्या पावर बोलो के शान है हुसैन बयान हुण देखा किस किस बंदे को मां नादे अली पढ़ के लुत्फ मिले एक जाकिर दी क्या पावर के शान है हुसैन बयान एक मौलवी दी क्या जुरत के शान है हुसैन बयान एक मुजतहिद दी क्या पावर के शान है हुसैन बयान करे। अगर नासिर दे ज़ेहन को पूछो मैं तो भाईजान इतनी गुजारिश करे सा शान है हुसैन बयान करन वास्ते कम अज कम अंबिया सुनन वाले होवे मुहम्मद जाकिर होवे मौजू हुसैन होवे तकरीर दा लुत्फ आवे आधे कह कोई मकाम क्या है इतना मस्जिद नबवी वेख नहीं नहीं जुमले तो पसंद करो ना अगर मकाम हुसैन वेखने मस्जिद नबवी वेख मुस्तफा जैसा नवाजी वेख हाय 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 अगर मकाम हुसैन वेखने तो मस्जिद नबवी वेख मुस्तफा जैसा नवाजी वेख नबूवत का सर सजदे च वेख हुसैन को पुश्त यानी कंट ते बैठे हुए देख वत वन के फैसला करें हुसैन कई को बात है समझ आई थी या नहीं पे अच्छा अफजल मस्जिद केड़ी है मस्जिद बोली दे सवाब बोलते यानी कि मस्जिद चो अफजल मस्जिद अफजल नमाजी मुस्तफा अहम रुकन मोबाइल बंद रख सो सारे मेहरबानी फरमाइश अफजल मस्जिद नबी अहम नमाजी भैया मुस्तफा अहम रुकन सजदा अफजल मस्जिद है नबी अहम नमाजी है मुस्तफा अहम रुकन है सजदा खुदा गवाह मेरे शिया सुनी भाइयों नबूवत दा सर सजदे च
ماں دے قدماں تے ہاتھ رکھ کے مسجد والے پاسے ایس تجیا حسین کے واہ جاگنے جاگنے سارے جگہ مسجد والے پاسے بولو بولیے ثواب ہوندا ہے احسان نہیں جڑی کہ مسجد والے پاسے رکھی حسین آخری صف تے پہنچا مصطفیٰ دے منہ چوں نکلا سبحان اللہ نہ ڈر نہ خوف نہ جھجک بسم اللہ پڑھ کے مطمئن ہو کے پشت نبوت سکون نال امامت دیکھی نبوت دے ذہن وچ آیا کہ تا نواسا ہے دیکھو نبی امام کو ہر علم دا پتا ہوندا ہے ہر چیز دا پتا ہوندا ہے چاہے معصوم ہے نبی ہے یا بھائی جان امام ہے وہ ہر علم دا پتا ہے مصطفیٰ دے ذہن وچ آیا کنڈ تے بہ گئی ہے نواسا نبی ترے دفعہ آکھا بھائی جان مطمئن بیٹھ نبی سات دفعہ آکھا مطمئن بیٹھ نبی 20 دفعہ آکھا تھوڑی توجہ نہیں نبی 20 دفعہ بیٹھ نبی میرے شیعہ سنی بھائیو 40 دفعہ بیٹھ نبی جو لے 50 تے پہنچے نا اب مصطفیٰ دے ذہن وچ آیا پچھلا تے یہ اعتماد تھا یہ کوئی نہ مت کہ نہیں نکل نہ منجن مسئلہ ہو گیا لمبا ہوں جڑا سر علیہ سی وقت ہلے دا سر اسی یاد رکھے زبان ہے تو واجب ہے نوکر نال بولنا 50 تے مسئلہ پہنچ گئی تسبیح 50 تک پہنچ گئی پچھلا تے یہ اعتماد ہے کوئی نہ پچھلا دی پوزیشن کے سر چیندن سامنے لے دن کانڈ دوتے حسین بیٹھے وا سبحان ربی العالی و بحمدہ وا تک سکیڑ دے بعد وا سر چیندن سبحان ربی العالی و بحمدہ میرے شیعہ سنی بھائیو یہ سکون نال بیٹھے حیاتیو بھی مطمئن بیٹھے نبوت دے ذہن وچ آیا بھئی یہ لتھا نہیں پچھلا دا اعتماد ہے کوئی نہ کرے نکل نہ منجن چلو میرے گھر دا مسئلہ ہے یعنی کہ تطہیر دے کوٹ دا مسئلہ ہے اے میری دھی دا پتر ہے علی دا لخت جگر ہے اے میرے وچوں ہے میں ایندے وچوں ہاں چلو میں مصطفیٰ سر چیسا گر دے تو گر جائے ڈھان دے تو ڈھہ پوے خدا کرے میں جملہ سمجھا کے نہ گلا تو میں مصطفیٰ کو نیمنا کہے نہیں جو میں نہ میں کو دھی گلا نیمنا ہے نہ حسن گلا نیمنا ہے نہ علی گلا نیمنا ہے میرے گھر دا مسئلہ نہ نبوت نے ارادہ کیتا سر چاواں کریم دی آواز جبرائیل پرواز تیز کر ڈائریکٹ مسجد نبوی جا ڈائریکٹ مسجد نبوی جا توجہ شرط ہے مصطفیٰ ارادہ پیا کرے دا کہ میں سر چاواں نبوت نے ارادہ کیتا پر جملہ سنا ہے نبوت نے ارادہ کیتا کہ میں سر چاواں یقین کرے حیاتیو بھی نبوت نے مری جی ارادہ کیتا کہ میں سر چاواں خالق دی آواز پہ آندی جبرائیل پرواز تیز کر ڈائریکٹ مسجد نبوی جا مصطفیٰ دا سر سجدے جے امامت یعنی حسین کنڈ پشتے بیٹھے مصطفیٰ ارادہ پیا کرے دے جو میں سر چاواں پچھلا تے اعتماد کوئی نہیں گر دے تو گر جائے ڈھان دے تو ڈہ پوے بن کے موڈا ہلا کے آکھ اللہ پیا دے گھر بھی میڈا نماز ہی میڈی تے حسین جو تیری کنڈ تے بیٹھے تے کو کہے آکھ ہے سر چا گل سمجھ آ رہی ہے نہیں یار یہ تے کو کہیں آ کے سر چا حیات ادھر آ تے کو کہیں آ کے سر چا اللہ پیا دے عبادت بتاؤ ختم بیان اللہ پیا دے عبادت بول پے کرو عبادت بتا جبریلا کا سائیں اللہ پیا دے عبادت بتاؤ اللہ پیا دے عبادت لمبی کر مصطفیٰ لے کے آدھے پچھلے دن تو آیا میں آیا سنی اللہ دا گھنایا گھنایا تیو آکھا نا اللہ پیا دے عبادت گھٹا سر دے کو تو گل نکل گئی نہیں اچھے چیر بولے کرو ثواب ہوندا احسان نہیں ہوندا ثواب ہے نہ پچھلے دی تو آیا میں جی آیا سنی اللہ دا گھن کے آیا جی گھنایا سنیا ہی وانا جو اللہ پیاد عبادت کم کر تھوڑی کر وہ تو کھڑو نے پیر سجوے نے نکھی سرخو نے جڑا جھکدا میں کو ہے تو عبادت میری جو ہے تو میں آپ پیاد عبادت تھوڑی کر پچھلے دیاں چتا آکا اللہ پیاد عبادت تھوڑی کر آج اللہ دا سنیا گن کے ہیں میسج گن کے ہیں کہ اللہ دے عبادت لمبی کر جو عبادت ودھامنی ہے تو وہ پروگرام رسو جو عبادت کم کرنی ہے تو وہ شیڈول رسو کہیں ویلے آ دے عبادت لمبی کر کہیں ویلے تو آ دے اللہ پیاد عبادت تھوڑی کر اس تو اچھا جملہ میں کلو گن کے آواں جبریل لے کے آ دے سائیں پریشان ناراض نہ تھی وے
جدا میں دعا کو آکھا عبادت تھوڑی کر تدا اے کوئی کانڈ تے بیٹھا ہا اے بیٹھ گیا جتنی دیر باوے یا علی بسم اللہ جتنی دیر باوے جتنا ٹائم باوے عبادت بتاؤ کتنی جتنی دیر باوے 70 دفعہ رسول آخا 70 دفعہ اپنی مرضی نال بیٹھے اپنی مرضی نال لتے سلام تو بعد سلام تو بولو سلام تو بعد نبی فرمایا الیہ قولے جی نبیوں دے شہنشاہ نے اے پاس چومے تے مت اے پاس تے پیشانی تے بوسرے کے پہ فرمائے دن بیٹھا رہا میں نبی پہ فرمائے دن بیٹھا رہا میں کیوں لے گئی میں نے حسرت بیٹھا رہا میں جواب سوڑنا بچے تو گن کے بزرگ تک روان دے نہیں تے روان دیا رات میں جڑی شام جو آئی ہے تیرے میں نے آ کے دعا کر کے بسم اللہ نبیوں دے شہنشاہ نے بھائی جان اے پاس چومے تے اے پاس پریشانی دے بوسرے کے پیپر میں اندر بیٹھا رہا میں کیوں لے گئے ادب دا سر جو باقی آدھے قانون دستور زمانے دا شریف اتنا ادھار چیندے میں بچے دے کنے بچے رو گئے چھوٹے چھوٹے بچے سید معافی مانگ کے سیدان کو خصوصا صدقے بنیا شریف اتنا ادھار چاہتے ہیں جتنا حیاتی ہوگی لہا سکے بھی یہ جملہ نیاز بے گلے اور خدا گواہے میرے کو بڑھتا نہیں تے خصوصا حت بدی کھڑا سین دنا آئے تو اسی جڑے جوان بیٹھے ہوتے خصوصا ماتمی اللہ دنا آئے ناراض گتی لے نا نا 70 دے بدلے پہلی گل میں نے سا 72 کا ہائے کر چھوڑائی جو بلے تھے ہاں جناب ہی نا سین دنا ہی ہائے ضرور کر چھوڑے تائی سواب جنت واجب ہوئے نانا اس سے گلدہ جواب دے تو آدھا سر سجدے چھ کہے رکھے نبی پہ فرمائے نرمائے آپ نانا تو آدھا سر چایا کہے رسول پہ فرمائے نرمائے آپ باوزو کھلوتا جھوٹ بولو مجرمو ایویں ادب دا سر جھکا کے پیا دے نانا میں اللہ دے گھر نبی دے جسم تے ہاتھ رکھ کے میں بطول دا چھوٹا پتر وعدے نال پیا دا سر رکھسا آپ اگلے دی مرضی جی میں چاہے اللہ سلام اس ذکر دا صدقہ مولا عزت دے بھی مولا حیاتی کرے مولا ترقی دے بھی میں ہزار دفعہ ذکر دا صدقہ مولا حیاتی دراز کرے نانا سر رکھسا میں آپ اگلے دی مرضی جی میں بندہ چاہے جیڑا بندہ بھائی جان ہن تک نہیں رونا تے اودے نصیب وچ ہے جیڑا بندہ اینا نیہاں تے راتی جی نہ رو سکے اپنے مقدر دا گلا کرے جیڑی شام جو آئی ہے نا وہ ایو کچھ دیکھنا ہی ہے کہ سفر کر کے میں کو بھرا واسطے پرچے دا کام کوشش کیتی کرو رونے کرو نہ رونا وے تو پھر ہائے کر چھوڑ ہائے نہیں کر سکتا تو رونے دی شکل بنا بیٹھا کر نانا اگر تو اپو دعوت نے وہاں قبول کرے سو ایو جملے جڑا میں خصوصا سیدہ کو معافی منگ کے اور تسی جوانا ازادارا تے ماتمیہ کو معذرت کر کے بھائیان پڑھ دا ضرور نانا دعوت بھی لینا کتو دی شہر دا نام اسی کربلا پیشی دیگرے میں اللہ دے ناتے آمیں صحیح نبی پہ فرمائے دن تے دعوت کیوں نے دیں مر ونیا بھائی جانے جملہ میں نہ پڑھا ہنجو ڈھائے پہین بچپن ہے تے رو رو کے کھڑا دے نانا با دعوت قبول کر ٹبے تے دو کھڑوں میں قاتل دا ہاتھ دیکھیں زلفچ میری دھی دے گو منتا دیکھیں اللہ سبحان اللہ مولا عزت
والے گناہ معاف کریے. او مٹی تے بہ کے گناہ معاف کرنے والے ماتمی وزادارو، اے محرم دے دن نے، اے محرم دی راتیں صدقے بنجاؤ. دور دور تو آزادار بچوں کو نال لا کے، دھی بہن کو نال لا کے، اس واسطے سفر کر کے اے کہ جڑی شام جو آئی ہے نا، وہ سارے ذکر چ ماہن کی گواہ بن جائے. اس واسطے آزادار چمن، او مٹی تے بہ کے رون والے آزادار و ماتمی ہو، کیونکہ ایک تیاری دی روٹین ہوتی ہے. ہر بندہ اپنے انداز نال وہ ڈیوٹی ادا کرنی ہے. نانے دی قبر تے قرآن بیٹھے پڑھتے ہیں، جنہوں نے سمجھ آئی ہے نا، انہوں نے رو پہ ہنجو ڈہ پہ ذہن جو بھائی جان خاکا ہے شاہ جی کی میں نہ رو. قرآن پاک دی تلاوت بیٹھا کریں دے نانے دی قبر تے، ولید دے سپاہی ہے حسین، لفظ تو اک چائس چہرے والے پاس ریٹس جی، سن ولید بھیجے کہ تو انہوں دربار یاد پہ کر دے. جڑے بندے بھائی جان سخت نہیں سن دے تے ادب اور اشارے دے کہے لیں ذرا سن دکھائے میں نے قرآن مضمون کربلا ہوتا ہی پنچا کی تے تے بے فرمین چلو میں آندہ پیا. سپاہی لے کے آدھے آٹھن ہی میں ہیں جو نال لے کے اوے ہوں، دیکھا کس کس اکت مور لگی ہوئی ہے، ہنجو مزید حیاتی ہوئی ڈٹھین تے بے فرمین میں نال لگا جو لہا جو وہ بوئے تے نہ کھڑی ہو گیا. واہ بڑی منظور جائے، بڑی منظور مجلس، بڑی عقیدت نال سارا ہوئے. میں تو نال لگا جو لہا جو دروازے تے بھائی جان نہ کھڑی ہوتی تھی. ظالمان دے کون ماسو پہ فرمین دے میری بھین دی عادت ہے، جے تک میں نانے دے حرم اچ راسن وہ میری انتظار واسطے دروازے تے کھڑتی راسن، اگر میں یہ تھوں لگا گیا ہوں نہ وہ تھک پوسی. کہیں کو تیار سمجھ آئی ہو سی کہ نہ مجمع تے کہ نہ آزادار بیٹھا ہوئے، اگر میں یہ تھوں دربار چلا گیا ہوں نہ بھائی جان وہ تھک پوسی. میں امام ہاں، امام جھوٹ نہیں بولیں دے، میں حق اور سچ پہ آتا اور وعدے نال پہ آتا، تسی چلو میں آندہ پہ. قرآن بند کیتے نبی دی قبر کو حسین نے ہاں نہ لے قبر تے بہت سارے کے پیا دے نانا حالات بدل دے نظر آتے، حالات تبدیل نظر آتے بدل دے نظر آتے. اچھا نانا دعا کر، مظلوم سیدھے اپنے کمرے چین اجرے چین، نانے دا امامہ رکھا بابی دی ابا تھی، نانے دا آسا ہاتھی چ رکھا، ہوں اکھ جانے تے حسین دی پاک اما جانے، تیری جوانی دی قسم میں چپ کر کے سیدادا چپ کر کے دروازے تک حسین پہنچے، دروازے تک ایویں آئیے جی میں چھک دو پانی آتے، ایویں ابا دے دامن کو چھکی آئیے. اشارہ تو سمجھ دیکھ سیندا عبادت ذمہ وار حسین، اے ایویں مڑ کے جو رٹھے نا تے بھیڑ دیاں اکھاں نہیں کوئی بدل سامنے دے. حسین دی آواز آدھی کیوں رومی ہے، آدھی چپ کر کے تو سکلے پہ وے دے وہ بھین مر ونجی چپ کر کے کنے پہ وے دے. پہ فرمین دے نانے دی قبر تے قرآن پاک بیٹھا پڑھنا ہوں، ولید دا قاصد آئے تے اس واسطے میں وعدہ کیتے کہ میں آدھا پیا پیڑے کیا دی ولید دے دربار وچ تو سب پہ میں دے بھی جی ہاں تے کلا کوشش تا کرو شکل چا بڑا ہوں ہاں جنہیں یہاں دیتا سوال دے نا ولید دے دربار وچ تے کلا. پھر فرمائے دن امان دی جائی ولید میں دا قاتل نہیں، بسم اللہ دا سواب ہوئے میرے والد صاحب نو ایک انہ دا شاہ جی جملے جڑا مڑ پہ آنا بیوڑے کیا دیئے ولید دے دربار وچ تے کلا حسین دی آواز پہ آن دیئے میں جاننا امام ہاں وہ میرا قاتل نہیں، بیوڑے کیا دیئے بے شک قاتل نہیں، میں تے ڈری ہوئی بھیڑا
ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੇ ਮੋਏ ਫਿਰਾ ਦੇ ਜਨਾ ਦੇ ਤੀਰ ਮਾਰੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਕੱਲੋ ਵਾਹ ਕਿਹੜੀ ਯਾਰ ਅਜ਼ੀਮ ਮਜਲਿਸ ਬੜੀ ਮਨਜ਼ੂਰ ਮਜਲਿਸ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਮੌਲਾ ਇੱਜ਼ਤ ਦੇਵੇ ਮੌਲਾ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾਵੇ ਮੌਲਾ ਚੰਗਾ ਬਣਾਵੇ ਔ ਸਾਦਾਤ ਗੈਰ ਸਾਦਾਤ ਉਤੀ ਖਸੂਸਨ ਮਾਤਮੀਓ ਭੇਣ ਦਾਮਨ ਪਕੜੋ ਹੈ ਭਿਰਾ ਹੀ ਰੋਂਦੇ ਸ਼ਾਹ ਜੀ ਭੇਣ ਹੀ ਰੋਂਦੀ ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੀ ਵਫਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਫਜ਼ਲ ਦੀ ਅਮਨ ਦੀ ਪਈ ਹੈ ਨਿਗਾਹ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝੇ ਫਜ਼ਲ ਦੀ ਅਮਨ ਦੀ ਪਈ ਜਾਂ ਪਈ ਹੈ ਨਿਗਾਹ ਵੀ ਹੁਸੈਨ ਕੀ ਨਹੀਂ ਬਹਿੰਦੇ ਤੇ ਭੇਣ ਵੰਜਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਜਲਦੀ ਨਾਲ ਆਪਣੇ ਹੁਜਰੇ ਕਮਰੇ 'ਚ ਦਾਖਲ ਥਈਏ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਅਦਬ ਨਾਲ ਪਿਆਰੇ ਮਾਤਮੀ ਉਹਦਾ ਸਰ ਚੜ੍ਹੇ ਖਸੂਸਨ ਜਵਾਨ ਉਹ ਸਰ ਚੜ੍ਹੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਜੋ ਅੰਦਰ ਰੱਖਸ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਦੀ ਕਿਹਾ ਹਾਲਾਤ ਹੈ ਜਨਾਬ ਫਜ਼ਲ ਨੂੰ ਸੀਨੇ 'ਤੇ ਲਿਟਾਇਆ ਹੋਏ ਕਈ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਦਾ ਇਹ ਪਾਸਾ ਚੁੰਮਦੇ ਨੇ ਅਤੇ ਕਈ ਵੇਲੇ ਇਹ ਪਾਸਾ ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਅਤੇ ਸ਼ੌਹਰ ਕੁੜੀ ਢਸਣਾ ਆਪਸ ਵਿੱਚ ਪਿਆਰ ਕਰਦਾ ਮਿੱਟੀ ਦੇ ਉੱਤੇ ਆ ਕੇ ਬਹਿ ਗਈ ਹੈ ਇਵੇਂ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਲਕੀਰਾਂ ਬੈਠੀ ਮਰਿੰਦੀ ਹੈ ਅਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠੇ ਆਦੀ ਹੈ ਇਹ ਤਾਂ ਮਸਰੂਫ ਹੈ ਪੁੱਤਰ ਦੇ ਪਿਆਰ ਹੈ ਜਿਵੇਂ ਨਿਭਦੀ ਵੇ ਵੇੜ ਮੇਰਾ ਨਿਭਾਓ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਕਰ ਸ਼ਰਮ ਵਹਿਣ ਕਰ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਣਾ ਸ਼ਰਮ ਕਰਕੇ ਨਹੀਂ ਇਹ ਤਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਪੁੱਤਰ ਨੂੰ ਬਹਿ ਜਾਣ ਪਿਆ ਤੁਹਾਡੀ ਜਿਵੇਂ ਨਿਭਦੇ ਨਿਭਾਓ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਤੜਪ ਕੇ ਉੱਠੇ ਅਤੇ ਮਿੱਟੀ 'ਤੇ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋ ਗਈ ਬੈਠੇ ਹੋਏ ਡਿੱਠਸ ਨਾ ਉੱਠੀ ਖੜੋ ਅਤੇ ਲਿਖ ਕੇ ਫਰਮਾਇਆ ਫਜ਼ਲ ਦੀ ਅੰਮਾ ਅਜਾ ਮੈਂ ਸਿੱਧਾ ਮੇਰੇ ਜੀ ਦੇ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ ਅਦਬ ਤਾਂ ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਆਦੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਨਾ ਬਾਵਾਂ ਤਾਂ ਕੀ ਕਰਾਂ ਅੱਜ ਮੇਰਾ ਫਜ਼ਲ ਜਵਾਨ ਹੋਵਿਆ ਤਾਂ ਉਹ ਨਾ ਰੋਵਿਆ ਅੱਲਾ ਜਾਣੇ ਚੰਦ ਬੰਦੇ ਕਿਹੜੇ ਖਿਆਲ ਇਸ ਸੁਣ ਦੇ ਬੈਠੇ ਆਦੀ ਆਦੇ ਕੌਣ ਨਾ ਰੋਵਿਆ ਸੁਣ ਸੁਣ ਲਬਾਬਾ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀ ਆਦੀ ਤੂੰ ਫਜ਼ਲ ਨੂੰ ਪਿਆਰ ਪਿਆ ਕਰੇ ਨੇ ਪੈਰ ਨਿਕਲ ਕੇ ਨੇ ਹੁਸੈਨ ਕਿ ਨਹੀਂ ਬਹਿੰਦੇ ਲੈਣਾ ਵੱਜਣ ਨਹੀਂ ਦੇ ਮੇਰਾ ਹੀ ਰੋਂਦਾ ਹੈ ਅਤੇ ਵੇਣ ਹੀ ਰੋਂਦੀ ਹੈ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਤਾਂ ਨਹੀਂ ਪੁਰਾਣੇ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਉਹ ਮੁਹਰਮ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਵੇਣ ਕਰਨ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਹੋ ਮਾਤਮੀ ਹੋ ਗਾਦੀ ਇਵੇਂ ਆਏ ਜਿਵੇਂ ਛਿੱਕ ਤੋਂ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਹਾਡੀ ਚੰਦ ਦੀ ਕਸਮ ਚਾ ਕੇ ਪਿਆ ਨਾ ਅੱਬਾਸ ਦਾ ਇੱਕ ਅਸੂਲ ਆ ਜਿਹੜੇ ਤ੍ਰਿਖੇ ਕਦਮ ਚਾਵੇ ਆ ਨਾ ਤਾਕਤ ਕਿਤਨੀ ਆਈ ਜਿਸਮ ਵਿੱਚ ਕੇ ਦੀਵਾਰਾਂ ਸ਼ਾਹ ਸਹੀ ਅਜ਼ਾਦਾ ਹਲਦੀਆਂ ਹੈ ਮਕਾਨ ਹਲਦੇ ਹੈ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਹਾਡੀ ਚੰਦ ਦੀ ਕਸਮ ਚਾ ਕੇ ਪਿਆ ਨਾ ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਨ ਕੋ ਜ਼ਲਜ਼ਲਾ ਆਇਆ ਨਾ ਹੁਣ ਹਾਂ ਜਨਾਬ ਹੀ ਤਾਂ ਮੁਕੱਦਰ ਦਾ ਗਿਲਾ ਕਰੇ ਉਮਲ ਮਸੈਬ ਇਵੇਂ ਪਿੱਛਾ ਜੋ ਡਿੱਠਾ ਹੈ ਅਤੇ ਇਹ ਤੱਕ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਨੇੜੇ ਆ ਗਏ ਬਾਈ ਜਾਨ ਜਿਵੇਂ ਜੋ ਅਬਾ ਪਕੜੀ ਖੜੋਤੀ ਆਈ ਨਾ ਇਵੇਂ ਅਬਾ ਛੋੜ ਕੇ ਆ ਦੀ ਹੈ ਜੱਗ ਤੇ ਜੀਵੇ ਆ ਗਈ ਹੈ ਜਿਹਨੇ ਦਿਲ ਆਖੀ ਲਗਾ ਮੇਰੇ ਬੁਰਕਾ ਦਾ ਵਾਰਿਸ ਮੇਰੇ ਪਰਗਾ ਦਾ ਦਾਮੇ ਵੈਣ ਕਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਣਦੇ ਆਏ ਜੋ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਇੱਜ਼ਤ ਨੇ ਵੀ ਮੌਲਾ ਹਯਾਤੀ ਕਰੀ ਹੋ ਸਦਕੇ ਵਜਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਦਫ਼ਾ ਇਵੇਂ ਆਬਾਦ ਦਾਮਨ ਪਕੜੀ ਖੜੋਤੀ ਆਈ ਨਾ ਹਯਾਤੀ ਦਰਾਜ਼ ਹੋਈ ਇਵੇਂ ਦਾਮਨ ਛੋੜ ਕੇ ਆ ਦੀਏ ਹੁਣ ਜਿਹਦੇ ਦਿਲ ਆਖੀ ਲਗਾ ਮੈਂ ਜਗ ਦੇ ਜੀਵੇ ਸ਼ਾਲਾ ਆ ਗਈ ਹਾਇਓ ਮੇਰਾ ਅੱਲਾ ਹਾਇਓ ਮੇਰਾ ਅੱਲਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਕੇ ਆਦੇ ਹੈ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਸਹਿਣ ਖੈਰ ਤਾਂ ਹੈ ਹਾਇਓ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਸੈਨ ਖੈਰ ਤਾਂ ਹੁਸੈਨ ਵਲੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਇਕੱਲਾ ਬਹਿੰਦਾ ਗਾਜ਼ੀ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਮੈਂ ਆ ਨਾ ਗਿਆ ਗਾਜ਼ੀ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਆਓ ਮੇਰੇ ਸ਼ੇਰ ਆਓ ਜਿਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਸੁਣਿਆ ਤਾਂ ਸਰ ਚੋ ਜਿਹੜੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਮੂੰਹ ਚ ਨਿਕਲੇ ਨਾ ਬਾਈ ਜਾਨ ਆਓ ਮੇਰੇ ਸ਼ੇਰ ਆਓ ਕਾਸਿਮ ਬਿਨ ਹਸਨ ਅਕਬਰ ਬਿਨ ਹੁਸੈਨ ਸਜਾਦ ਬਿਨ ਹੁਸੈਨ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਲੀ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਰ ਅਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਅਲੀ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਲੀ ਆਉਨ ਬਿਨ ਅਲੀ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਲੀ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਤੋੜੇ ਜੋ ਛੋਟੇ ਹਨ ਨਾਲ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜੋੜੀ ਤੁਰ ਬਿਰਾ ਦੀ ਅਬਾ ਪਕੜ ਕੇ ਹੁਸੈਨ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀ ਆ ਦੀ ਹੁਸੈਨ ਪਿੱਛਾ ਦੇਖ ਬਣੇ ਜਿਹੀ ਵਹਿੰਦੇ ਪਏ ਵਾਹ ਵਾਹ ਹਯਾਤੀ ਹੋ ਮੌਲਾ ਇੱਜ਼ਤ ਦੇਵੀ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਇਮਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਵੈਣ ਕਰਕੇ ਰੋਵਣਾ ਆਜ਼ਾਦਾਰ ਔਰ ਮਾਤਮੀ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ 18 ਹਾਸ਼ਮੀ ਜਵਾਨ 18 ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਦੇ ਨਾਲ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਵਲੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਮੇਨ ਗੇਟ 'ਤੇ ਪਹੁੰਚਣ ਨਾ ਬਾਈ ਜਾਨ ਮੇਨ ਗੇਟ 'ਤੇ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤੇ
ہاشمی جوان ہو کے امام دی آواز پہ آدھی عباس جی ان سارا کوئی تھا ہی کھڑا بنے میں کلا اندر ملے ایک لفظ آکھا چاہ جو سمجھا بنجے تھا عبادت جزا بھائی سی غازی روک کے آدھے میں زینب نال وعدہ کیتے بھی کچھ نہ ہو سی دروازہ ہی نہ کمینہ کرنے بنے بند اندر اگر کچھ ہو جائے تو میں زینب کو کیا جواب دیتا ہوں حسین دی آواز پہ آدھی میں امام ہوں بہتر جاننا ولید میں نہ قاتل نہیں اگر کوئی گل ہوئی بھی صحیح میں نعرہ تکبیر بلند کرے سا تو علی لجپال دا پتر ہے یہ دروازہ تیرے واسطے کش غازی آدھے ٹھیک امام حسین آ کے بھائی جب کرسی تے بیٹھے اس ولید نے خط دیتے ماسو پہ فرمے دن تو آپ پڑھ اے آدھے میں تو پڑھے تو ہانے بس ماسو پہ فرمے دن میں امام ہوں امام کو کوئی گل لکی چھپی نہیں رہا دی لکھیتا اے شام رہی ہے پڑھتا میں امام مدینے رہی ہوں بیعت کرنی ہے نا ظالمات خواہ ماسو پہ فرمے دن نہیں ہو سکتی کسی صورت اچھ نہیں ہو سکتی اس فاسق فاجر شرابی دی بیعت میں امام کروں جدا قرآن میں نے گھر آئے میں چکا ہوں آیت تطہیر سالے پہ میں چکا ہوں نبوہ سالے میں چکا ہوں امامہ سالے گھر میں چکا ہوں میں اس سارا کٹھی تو سکتے لیکن اندے سامنے چھک نہیں سکتا جڑے امام بار بار انکار کیتے ایک بندہ وضو بیٹھا کرے نا وہ اشارہ کیتے دید میرے پاس رکھا ہے اس اشارہ کیتے ادے کلے موقع تلوار نال سر قلم کر لے جڑے تلوار دا نام ہے نا زینب دے بھرائی میں سجاد ہوا بلند کیتے پہ فرمے دن کہیں دی جرات ہے ہائے کر چھوڑو ہنجنے بیان پہ فرمے دن کہیں دی طاقت ہے جو میرے سر دا نام چاہے اللہ گواہ ہے بھائی جان جناب عباس نے طاقت ہاتھ رکھے دروازہ کھل کی 18 ہاشمی جوان اندر ہیں سب تو پہلے جڑا حسین کو پہنچے نا او حسن دے یتیم ایویں ابا پکڑ کے پیا دے چاچا بسم اللہ کرام میں نے موئے بھرا دی نشان اللہ گواہ سیدہ دعوا سجے پاس نواد پیان دی بابا میں اکبر یا تھکے بیٹھے ہو یا تواری توجہ نہیں کیوں شرما کے بیٹھے رو دے ہو دیوارہ حلین مدینے دیا سجے قدم دوتے آن دا ہاتھ ہے نالا لیتے محمد دو او تیری جوانی دی قسم ہے رو رو کے بیٹھے آدر ماما دسا تیرے سر دا نا کینچا جھک جلے باکر دا ڈاڈا بڑے جن حسین مہان نال پیشانی تے بو سارے کے پہ فرمے دن شالا جیند رو میرے سونے بچڑے وسدے رو کوئی بچہ ہی مظلوم دے غربت بیٹھے رو در شالہ میرے بچڑے بس دے رو ہر بندہ تا نہیں رو دا سیدہ دا اکھ دے مہر لگے تا تاہن جانی ہے ستارہ قدم دور کھڑو تے سجاد اشارہ میں کرنے نیاد بے گلے ماتم تے کرنے رو رو کے کھڑا دے اکبر بھی رو باب گل پوچھنے میں میں جیندہ تیرے سر دنا کہنچا میں تیرا علی پتر مرحبا مرحبا سبحان اللہ امام دا فرمان وین کر کے رونا عدادار اور ماتمی دی شان اللہ گواہ سیدہ دا مرونیا بھائی جان جملہ میں نہ پڑھا غازی دی کے حالت لہور علیہ و جسم کمزور
ਜਾਂ ਤੂੰ ਥੱਕੀ ਹੈ ਜਾਂ ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਕਹਿ ਵੇਲੇ ਉੱਠੀ ਦੇ ਵਤਲੀਆਂ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਲੱਗਦੀਆਂ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠਾ ਦੇ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਕੇ ਵਜ ਆਖਾਂ ਮੈਨੂੰ ਜ਼ੈਨਬ ਹੀ ਕੁਝ ਆਖਾਂ ਤੇਰਾ ਬਿਰਾ ਰੋਵੇ ਨਹੀਂ ਮੈਂ ਜੋ ਤੇਰਾ ਨੌਕਰ ਹੱਥ ਨਹੀਂ ਬਦਲਣੇ ਹੱਥ ਨਹੀਂ ਬਦਲਣੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਹੱਥ ਨਹੀਂ ਬਦਲਣੇ ਰੋਵਣੇ ਤਵਤ ਮਾਤਮ ਕਰਕੇ ਤੇ ਵੈਣ ਕਰਕੇ ਅੱਬਾਸ ਦਾ ਸਯਦਾ ਦਾ ਜਿਸਮ ਕੰਬਣ ਲੱਗ ਗਈ ਹੈ ਹੁਣ ਮੇਰਾ ਦਿਲ ਪਿਆ ਦੇ ਮਲਿਕ ਜੀ ਦੇਖਾ ਕਿਸ ਕਿਸ ਅੱਕ ਤੇ ਮੋਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਜਿਵੇਂ ਬਈ ਅਸਲਮ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਿਰ ਪੜਦੇ ਆਉਂਦੇ ਹਨ ਮੇਰਾ ਦਿਲ ਪਿਆ ਦੇ ਜੁਮਲਾ ਉਵੇਂ ਚ ਬਣਾ ਕਰਵੜ ਕਰਵੜ ਜੰਨਤ ਨਸੀਬ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਅਸਬਾਬ ਮਾਤਮ ਬਣਾ ਗਏ ਮਰਹੂਮ ਫਰਮੈਂਦੇ ਆਉਂਦੇ ਹਨ ਜਿਹੜੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਜਿਸਮ ਕੰਬਦਾ ਡਿੱਟੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਬਿਰੋ ਅਖੱਬੇ ਹੱਥ ਨਾਲ ਹੁਸੈਨ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤੇ ਅਕਬਰ ਇਲਈਆ ਜਿਹੜੇ ਅਕਬਰ ਕੋਲ ਹੈ ਅੱਖ ਖੰਜਣਾ ਵੀ ਤਹਾਇ ਕਰ ਛੋਣੇ ਸਰ ਛਿੱਕਾ ਕੀਤੇ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਦਾ ਕੰਨ ਨਾਲ ਮੂੰਹ ਲਾ ਕੇ ਹੁਸੈਨ ਕੋਈ ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਜੋ ਕੀਤੀ ਹੈ ਅਕਬਰ ਰੋਂਦਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰੇ 17 ਜਾਂ 18 ਕਦਮ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੀ ਅਕਬਰ ਚੈਨ ਵਾਦੀ ਜਿੱਕ ਦੋ ਪਾਣੀਆਂ ਲਈ ਮੈਂ ਸੱਜਾ ਤਵਦਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜਾ ਦੇ ਉਹ ਪਿਓ ਹੀ ਮੈਂ ਉਸਤਾਦ ਹਾਂ ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਮੈਨੂੰ ਦੱਸਾ ਕਿਉਂ ਵਧਰ ਉਹਨੇ ਅੱਲਾ ਗਵਾਏ ਸਯਦਾ ਦਾ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਹ ਜੀ ਕੇ ਹਾਲਾ ਤੇ ਕਹਿ ਵੇਲੇ ਬਾਬੇ ਦੁਲੇ ਦੇ ਤੇ ਕਹਿ ਵੇਲੇ ਚਾਚੇ ਦੁਲੇ ਦੇ ਸ਼ਾਹ ਜੀ ਝੂਠ ਬੋਲਾ ਮੁਜਰੇ ਮੋਆ ਜਿਸਮ ਕੰਬਣ ਲੱਗੀ ਹੈ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਤ ਇਜ਼ਰਦੀ ਆਈ ਹੈ ਕਿਉਂ ਨਿਆਦ ਬੇਗਲ ਉਹ ਸ਼ਰਮਾ ਕੇ ਬੈਠੇ ਰੋਂਦੇ ਹੋ ਜਿਹੜੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਤ ਦੀ ਜ਼ਰਦੀ ਆਈ ਸੁਣ ਸੋ ਉਸ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਖੱਬਿਆ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਪੈ ਫਰਮੈਂਦੇ ਦੱਸਾ ਚਾ ਅਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਚਾਚਾ ਮੈਂ ਕੇ ਦੱਸਾਂ ਮੈਨੂੰ ਬਾਬੇ ਸਰ ਛਿੱਕਾ ਮੇਰਾ ਕੀਤੇ ਬਾਬੇ ਰੋ ਕੇ ਮੈਨੂੰ ਇਹੋ ਕੁਝ ਆਖੇ ਜਦਾਂ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਜਲਾਲ ਆਵੇ ਤੇਰੀ ਛੋਟੀ ਭੈਣ ਸਕੀਨਾ ਤੇ ਨਿਗਾਹ ਪੋਵੇ ਮੇਰਾ ਬਚਲਾ ਜਲਾਲ ਮੁੱਕ ਵੈਂਦੇ ਘਰ ਲਗਾਵਾਂ ਜ ਭੈਣ ਨੂੰ ਬੁਰਕਾ ਪਵਾਈਆ ਉਹ ਆਖ ਬਾਬਾ ਪਿਆ ਦੇ ਚਾਚਾ ਲੈ ਵਾਂ ਬਚੜਾ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਲੈ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੇਰਾ ਬਚੜਾ ਚਾਚੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਲੈ ਵਾਂ ਹੁਣ ਹਜਰਾ ਵੀ ਤਾਂ ਅਕਬਰ ਦਾ ਨਾਂ ਹੀ ਹੈ ਕਰ ਛੋੜੇ ਜਿਤਨੇ ਜਵਾਨ ਬੈਠੇ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਖਤਮ ਅਜਲੇ ਹੁਣ ਝੋਲੀ ਪਹਿਲਾ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਹੀ ਰਲ ਕੇ ਮਾਤਮ ਕਰੀਏ ਗਾਜ਼ੀ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜਾ ਦੇ ਰੱਬ ਦਾ ਨਾਂ ਹੀ ਮੇਰੇ ਜੀਂਦੇ ਦਰਬਾਰ ਨਾ ਬੋਲੋ ਅੱਛਾ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲ ਭਾਈਜਾਨ 18 ਹਾਸ਼ਮੀ ਜਵਾਨ ਹੁਣ ਦੇਖ ਜ਼ਰਾ ਝੋਲੀ ਫੈਲਾਵੋ ਮੈਂ ਅਕੀਦੇ ਵਾਲਾ ਇਨਸਾਨ ਕਸ਼ੇ ਮੰਗ ਕੇ ਵਜਾਏ ਖਾਲੀ ਨਾ ਵਜਾਏ ਦਰਵਾਜ਼ਾ ਭਾਈਜਾਨ ਬੰਦਾ 11 ਬੀਬੀਆਂ ਖੜੋਤੀਆਂ ਨੇ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਉਮੁਲ ਮਸੈਬ ਦੀ ਸ਼ਾਜੀ ਹਾਲਤ ਕੇ ਸੱਜਾ ਹੱਥ ਦੇ ਉੱਤੇ ਚਰਾ ਹੋਵੇ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਜੀ ਅੰਦਰ ਦਾਖਲ ਤੇ ਹੈ ਲੱਖ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਦੂਜੇ ਨੰਬਰ ਤੇ ਸਜਾ ਦੇ ਸਦਕੇ ਵੰਜਾਂ ਪੰਜਵੇਂ ਨੰਬਰ ਤੇ ਹਸਨ ਦਾ ਯਤੀਮ ਹੈ ਲੱਖ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਹੁਣ ਮਰਦੇ ਹੋ ਤਾਂ ਮਰ ਵੰਜੋ ਮੈਂ ਕਿਵੇਂ ਲੁਕਾਵਾਂ 11ਵੇਂ ਨੰਬਰ ਤੇ ਅੱਬਾਸ ਆਇਆ ਝੂਠ ਬੋਲਾਂ ਮੁਜਰੇ ਮੋਹਾਂ ਚਰਾਗ ਜ਼ੈਨਬ ਉੱਚਾ ਕੀਤੇ ਜਿਹੜੇ ਰੋਂਦਾ ਡਿੱਟੇ ਮਲਿਕ ਜੀ ਚਰਾਗ ਜ਼ੈਨਬ ਦੇ ਹੱਥੋਂ ਠਹਿ ਪਈ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜਿਆ ਦੀ ਦਾ ਯਮਾ ਮੈਂ ਕੋ ਬੁਰਕਾ ਸ਼ਰਮਾ ਕੇ ਬੈਠੇ ਰੋਂਦੇ ਹੋ ਜ਼ੈਨਬਾਦੀ ਭੈਣਾ ਮਰ ਵਜਣੀ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਗਾਜ਼ੀਆ ਦੇ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵਾਂ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਦਰਬਾਰ ਚ ਆਖੇ ਜੋ ਸਕੀਨਾ ਨੂੰ ਬੁਲਾ ਜ਼ੈਨਬ ਮਾਈ ਜੀਂਦਾ ਵਾ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਛੋਟੀ ਧੀ ਦਰਬਾਰ ਆਵੇ ਕਿਉਂ ਨਿਆਦ ਬੇਗਲ ਮਾਤਮੇ ਆਧੇ ਕਿਉਂ ਨਾ ਸ਼ਹਿਰੀ ਆਪਣਾ ਹਾਵੀ ਤੇ ਜੀਂਦੇ ਵੀ ਹਾਵੇ ਵੱਧ ਵੀ ਆਧੇ ਆਵੇ ਸਕੀਨਾ ਦਰਬਾਰ ਨਾ ਆਵੇ ਗਾਦੀਓ ਵੇਲੇ ਕਿਤੇ ਗਈਆਂ ਜਿਹੜੇ ਗੱਲ ਚ ਰੱਸੀ ਆਈ ਮੇਰਾ ਦਾਦਾ ਮਨ ਪਕੜ ਕੇ ਖੜਿਆ ਦੀ ਆਈ ਸਜਾਦ ਮੇਰਾ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਆ ਨਿਰਵਾਰ ਕੁਚਾ